تدري محرك التشارجر V6 نفسه بهاي وهاي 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 وحتى هاي، بالكارفان، بالكرايزلر، بالتشالنجر والدورانجو، نفسه بالجيب وغيرها. ادري هو محرك لو جوكر؟ الجواب بسيط، محرك الكرايزلر بنتستار V6 محرك بحجم 3600 3 لتر فاصلة 6 بقوة 295 حصان وعزم 360 نيوتن متر. اثبت جدارته وقوته وعزمه الجيد وعمره الطويل واعطاله القليلة. هواي نشوف سيارات تشارجر واوباما على الطريق الخارجي تحرث رايحة جاية جاية رايحة. حتى في امريكا يقولون اذا اعتنيت بالمحرك بشكل جيد فيمكنه ان يوصل بسهولة الى 200 و 300 الف ميل، يعني 321 الف الى 482 الف كيلومتر، يعني نص مليون كيلومتر وما يعطل. وسبب طول عمر المحرك انه over square، يعني البستم اعرض من الشوط الصعود والنزول، وهذا يعني ان عزمه جيد وسرعة حركة البستم صعودا ونزولا قليله او بطيئه، مما يعني عزم افضل وحرارة واحتكاك اقل. السبب تطوير محرك ال V6 ليركب في اي سيارة سحب او دفع، فهو بقوة محركات الثمانية سلندر الجيل السابق، يعني بالمقارنة قوته تساوي أو أكبر من محرك الثمانية سلندر 4 لتر من BMW، رغم أنه أصغر و6 سلندر مو 8 سلندر. وكذلك قوته تساوي محرك small block V8 حجم 5.7 لتر من الأجيال السابقة، مع فرق بسيط بالعزم. والسبب الأهم أن محرك ال V6 يمكن وضعه على أي سيارة بأي شكل، سواء بشكل طولي بسيارة دفع خلفي أو بشكل عرضي ليقود السيارة بدفع أمامي مثل دوج كارفان وكرايزلر تاون كونتري أو C 200، أو حتى دفع رباعي مثل كرايزلر C 200 وغيرها. لو كان 6 عدل كان صعب جدا يقعد بسيارة دفع امامي. حتى شفت تجمع البنتستار الامريكي، واحد منهم محور محرك البنتستار على سيارة كلاسيكية قديمة وحتى على جيب قديمة. اللي يريد يطور اداء سيارته، سوبر من شركة ريب على اي محرك بالبولي مباشرة يربط، وهي برمجة بسيطة جاهزة توصل السيارة ل 500 حصان وكسور بدون اي تغيير يذكر لمواد المحرك الداخلية. يعني تخيل انت تشارجر SXT تطلع راس براس ويا ال SRT 8 سلندر والهيمي، طبعا ال SRT 6400 392 يقدر روحه يوصل 485 حصان اذا ما كسر بستم او فريطغ، وكذلك الهيمي 5700 قوته لا تتجاوز 370 حصان. فهذا السوبر خوش فكرة اللي عنده واهز يتميز ويسوي شيء مرتب بالستة سلندر. وبالنهاية محرك البنتستار محرك ممتاز وما عليه غبار بقوته وعمره الطويل، وان شاء الله نشوف جماعتنا يحورون يدبرون ويحورونه على سيارات مختلفة، بلكي يتحور على سيارة 4 سلندر وتصير صدق ونسة. ممكن فد يوم نشوفه بديل محرك الونجي. لا تنسى المتابعة والمشاركة، ومع السلامة.